حبيت بنيه وانا يعني بعمر صغير. يا عمر؟ يعني 18 سنه. 16 سنة صغير؟ بالنسبة لي ايه، ان الانسان يكون ناضج من يعبر ال 21 تقريبا. صح، انا وياك. يعني لحد الان انسان يعني مو واعي كليا يعني. حلو، حبيت هذا الصراحه. طبعا اكيد. زين، شنو اللي عديته بعد ورا المراهقه، ورا ما حبيت هذه البنت؟ شنو كان الحب نوع؟ يعني حب صادق كان، يعني رايدها للبنيه بس يعني مشاكل. منك لو منها؟ طرف ثالث، يعني من ناحيتي ومن ناحيتها يعني. خربكم. طرف ثالث تدخل وانتهت وياه. ايه. خربها وتباها وحقه يتباها. مهند العزاوي يقول، اقرا شعر غير. مهند، اسمع مهند شو يقول، شو يقول مهند؟ يقول: هل يا ترى لو مت أنسى ما جرى؟ هل يا ترى يحتاج مني كرهكم قلبا قويا ثائرا متمردا؟ ها قد أفاضت أجفني، ها قد أفاضت أجفني والدمع منها قد جرى، والدنيا ضاقت والنفس ضاق. واقع على قد الحسره. فرحان داويت الغصن. دار المرض بالشجره. ومرت سنين من العطش مو شفتي. ريجت بتفطرت ثاني حبكم قطرت. حنيت قمت اكتب شعر. ديوان كامل بس غزل كملته وانطيته الشخص. شخص لا يكتب ولا يقرأ. أمست جروحي معطفا واحتل لوني نسفها، والحزن في قيثارتي يبكي جمادا عسفها. الله. صارحتكم بمشاعري وازداد فيكم صدها، لو كان فيها كذبة ما كان منكم ردها. مو صوجكم، طبع البشر يرتاح للي غدره، لو غاب يوما الرمح يشتاق ويفك صدره. وكيف انا احبكم من صدق وبروحي شايلكم عشق، ما الغير من عيونكم. وانا بحسرة النظرة، الله. وش قد جو واي، وش قد جو رودون احب، وش قد جو رودون احب، علمت قلبي وما اعرف. يعني انا احبكم من طرف واحد وصنت انت العشرة. والله العظيم. الله، صح لسانك. وش قد فضول تحملت وجوه ما بيها طعم، وانا بكثر ما غيمت يرعبني لون القمره. الله، وانا بكثر ما غيمت يرعبني لون القمرة. فاطمة، احتاج بيتا هادئا، احتاج بيتا هادئا يوما اذا فيه ارتمت ينسمع صوت الاوبرا. احتاج صدرا واسعا ما عاد صدري يحتمل. كسرتها، سلامتكم. العبرة، يعني تحياتنا لمهند العزاوي. طبعا اكيد. تحياتي لصوتك، صوتك بنبرة تغيرت من قريت شعر. اي صح. صح؟ مو شعر يعني. لا، نبرتك حلوة، كلش حلوة، يعني انطيت effect، انطيت اضافة حلوة للشعر صراحة يعني. شكراً. كلش اتلقى الشعر واستمع له جيد جدا. معدله معدله فاطمه. يعني كلش حبيت القاء. ما حافظ شي بعد؟ لا، حاضر. غيره؟ يقول: اتمنى لو خايني او خنتاني، انا الامر بيه. يعني الامر بيه، ضيم وقهر. يقول: اتمنى لو خايني لو خنتاني. اتمنى لو خايني او خنتاني، على الاقل نترك عن كره، مو نترك واحد يحب الثاني. اي والله. فاطمه، هذا شعور يتعب وفلشني، صعبة يفلشون حلمك وانت توك تبني. سلامتكم، تعب. صعبة يفلشون حلمك وانت توك تبني. الله يجبر خاطرك. شوف، كسر القلوب سهل، جبر الخواطر صعب، بس من يجي العوض رباني يبهر ربك، من يعوضك يبهرك بكرمك. ان شاء الله يعوضني بيها يعني. نفسها؟ ايه ان شاء إن شاء الله والله. خلاص بعد حاول ترجع. لا لا، ما هو كامل. هسه شنو الله يعوضني بيها، شنو لا؟ يعني فاطمه يعني. ان شاء الله. شعور متلخبط، اي وبس. ان شاء الله توصلون لمرحلة الوعي وترجعون. ان شاء الله. لا ايه، هذا حب يسموه اريدك بس ما اريدك، ما حد يقدر يوصفه، لا شاعر لا ما ادري ما ادري، يعني هاي خلاص بنيه، يعني الله يوفقها وها هي. تحياتي لك. يدور قلبك.